منصور سان اهڙو حشر ڪرڻو آ جو اها زمين اڌ مري ڪري اسان کي کپائي هتان پنهنجا ٽپڙ گول ڪري وڃي. تون ڪوشش ڪر، تون ڪوشش ڪر ته هن دريا خان ۽ منصور جا هڪ ٻئي جي وارن ۾ هٿ هجن. جابر جي پٺڀرائي هينئر اڪبر خان ٿو ڪري ۽ اڪبر خان جي ڳچي ۾ هٿ وجهڻا آهن ته اسان کي جابر پاڻ ئي ملي ويندو. هينئر به اسان کي اڪبر خان ڏي ئي هلڻو آهي. ڇا هو ڌوڪو ڪونه ڪندو؟ بادشاهه اسان هن کي ڌوڪي ڪرڻ جو موقعو ئي نه ڏينداسين. جيڪڏهن اسان اڃا تائين صبر ڪيو ۽ وڌيڪ به صبر ڪنداسين ته هن جون شرارتون ختم ئي نه ٿينديون. ان ڪري چوان ٿو ته هينئر جو هينئر گاڏيون ڪڍ ته اڪبر خان ڏي نڪري هلون. هاڻ اسان کي ڳوٺ ۾ هر اچڻ ۽ وڃڻ واري ماڻهو تي نظر رکڻي پوندي. اسان جا دشمن ڳوٺ ۾ داخل ٿي اسان مٿان وار ڪن ٿا ۽ اسان هتي سڪون سان ويٺل آهيون. سوٽ رونڊي جهڙا ڪميڻا ماڻهو اسان جي دشمنن کي گهر ۾ ٿا وٺيو اچن. ان ڪري هاڻي اسان کي هر ماڻهو جي مٿان نظر رکڻي پوندي. سڄڻ ۽ دشمن کي پرکڻ جو موقعو ملندو. سوپ سيريل پنهنجا ويري تمام ايپيسوڊس ڏسڻ لاء وزٽ ڪريو اسان جو official YouTube channel Sindh T V H D drama.